مرچی ما I F F ءِ دفتر ءَ اتکگاں کہ منی چکاں 3 سالے ادا وانگا ہاں۔ ما اتکگاں یک مقصدے ءَ کہ منی چک اردو ءِ وانگ بھی زاناں، انگلش ءِ بھی وانگ بھی زاناں۔ خاص ما اتکگوں ہمے بلوچی کتاب ءِ بارہ کہ منی چک بلوچی ہم بہ سکاں، وتی دود و روادگاں ہم بیال مہ باں۔ اے بلوچی مئے زبانے، بایدیں گار مہ بی، اے چیزے ہم انتظامی ایف ایف ءِ توکا اے چیز بہ بی۔ اور اے بیارن گوں دیما اے چیزا کہ بلوچی ءَ کارن گوں آہانی واسطہ ہم فائدہ ایں، مئے چکانی ہم واسطہ بھی فائدہ ایں۔ باید کوشش بکناں کہ بلوچی مئے زبانے، مادری زبانے، مئے جندے وتی زبانے، باید اے گار مہ بی۔ و انگلش بھی بواناں، بلوچی بھی بواناں، اردو بھی بواناں کہ ہر ملکے ءَ رواں، آ ملک ءِ رواجاں بہ سکاں، رواجاں بزاناں، زباناں بھی بزاناں۔ السلام علیکم گلیں راج۔ مرچی باز وشی ہبر انت کہ مئے ایس ایف اے ءِ ہما تنگ دستیں زاگ کہ ہستاں، ایس ایف اے ءَ دست گپتگاں، ہمانی مرچی پیرنٹس انچے یکے اتکگ، ایس ایف اے ءَ ساڑی انت۔ و آ شما حیران بے گپ پیش کنگا کہ آ چیا اتکگ۔ آ اتکگ مرچی کہ منا پہ شما یک گلگے گوں۔ ما وہدے جست کتگ کہ شمئے گلگ چی انت، گڑا ہمے گپا جنگا انت کہ شما منی گونڈواں انگلش وانینگا ئے، اردو وانینگا ئے، بلے منی گونڈواناں شما بلوچی نہ وانینگا ئے۔ من انچیں کتابے بدیئے، اگاں اسکول ءَ وانینگ نہ بوگا انت، ما وڑے نہ وڑے ءَ اگاں وت نہ زاناں، من دگرے ءَ را گوشاں آ لوگاں آناں سوج بدنتیں تاکہ آ بلوچی ونت بکناں و بلوچی لکھت بکناں۔ اے یک سکیں شوکیں ہبرے، اگاں ما بچاریں و ما لوٹ کنیں چہ بلوچی زانت انت چہ و ہما کہ بلوچی سرا کار کنگا کہ آئی چیزے سرا چست و ایر بکناں، ایشی سرا یک پروگرامے اسٹارٹ بکناں، انچیں کہ بلوچی اسکولاں و ہر جاہ کہ استاں، سرکاری بنشر، پرائیویٹ بنشر، اودا اے وانینگ بہ باں و انچیں یک کتابے دروشم ءَ یک چیزے بہ بیتیں کہ آ ہر جاگہ ءَ دسترس ءَ بہ بیتیں، ہر شہر و بازاراں کہ آ بیسک کہ ہما بلوچی استیں، آ گونڈو در برت بکناں، اودا لکھت و ونت بکناں۔ شمئے منتوار۔